السلام علیکم، مبارکاں سنگت، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، خیریت ہے؟ واٹر سپلائی دے ٹوٹیاں لڳے پئے۔ اے ایریا تساں ڄاݨدے ہو، بلاک فیکٹری ہے۔ اے نویں دکان بݨدا پیا۔ جیڑھے پچھلے دکان ہن، او ختم تھئے لاتھن، انہاں دے باندا کوئی نہیں، ٻئے شروع۔ چلو، نظام اے چلدی پیا۔ ڄلدے پئے ہیں یارو۔ اڄ چاہ پیوݨے، کہیں کوں کھلا ݙیوݨے بس۔ ٹرائی مریندے ہیں، ݙیہدے ہیں، کوئی برداشت کریندے تاں۔ تساں نال رہ ویسو یار، کافی عرصے دے بعد مصروف ہاسے، سارا سسٹم نہ بݨ سڳیا۔ ہݨ جیڑھا ہے، ٹائم بچا ودے انشاءاللہ، ٹائم بچا ڳیا۔ ہݨ ٹائم will ہی کڈھݨا پوندے۔ سارے پاسے پاݨی دی شدید قلت ہے۔ اے مولوی کھڑے پٹیا ودے۔ اے چھوہر پڑھ کے، قرآن مجید پڑھ کے آندے پئے۔ ولا میرے خان، ڄلدے پئے یار، ڄلدے نکلے نے کشا کا ݙکھا سڳیں، روڈ پہ ٹر پئے۔ اے بارکا دا ٻیٹھے۔ میٹر لائی ٻیٹھن۔ تاں ٻیٹھن، ٻٹ گپ لائی ٻیٹھن۔ ٻٹ گپ دا بہانہ ہے، اندر گھر گرمی ہے، تاں روڈ دے کنارے تے ٻیٹھن، ہوا لائی ٻیٹھن۔ اے ٹکڑا بݨا ݙتے نے، پہلے ٹکڑا ہے نا جیڑھے، او ایویں تاں میں پتھری واش، گردے دی پتھری ہووے نا، کٹ ݙیندے۔ اے ہݨ ٹکڑے ٹکڑے بݨائے نے، اے کمپلیٹ کر چھوڑے نے روڈ کوں۔ ارباں کھرباں روپے دے فنڈ آن جیڑھے اے ٹکڑے ٹکڑے کر کے ایہو کیتے نے بس۔ ایہو روڈ تے ایہو حال تے ایہو حوال۔ ایندے وچ ہضم کر ڳئے۔ کمال ہے یار سارے حکمرانیں دا۔ نکلے نا اگر نظر آندے کیا کرو، مجبوری ہے۔ اے سارے کوئی مستری، کوئی مستری، اے مستری ٻیٹھے ہن، اے ٻیٹھے ہن پنچری۔ کم ہے کہ نا، سارے ٻیٹھے ہن ایویں۔ بھالا جاندے۔ چلدے ہیں، کوئی بندہ ٻیٹھے تے کوئی حال ٻیٹھا ہے۔ السلام علیکم۔ ٻیا ہمسایہ۔ کیا دا؟ موبائل ٻیا کیا ہے؟ میں سلام ݙیوݨ آیا، میں کوئی ڳالھ تاں نہیں کیتا۔ توں پٹیندا جو پئیں۔ ٻاہر کم پلے دا ودا میں چاہ پیوݨ والے کوں۔ اڄ میݙے ہتھیں آ ڳئے جوان۔ ٻیٹھے تھے۔ السلام علیکم۔ خیر، ٹھیک ٹھاک، خیریت ہے؟ ولاگ بݨیندا پئے اڄ؟ یس۔ اڄ میں اے لے اندھارا تھی ڳیا۔ مبارکاں، تہاکوں ہک نواں حال ݙیواں، انوکھا۔ حال اے جو چاچا کوئی مہینے ݙو شارٹ تھی ڳئے، اندا نہ۔ اڄ ماشاءاللہ ہفتے چاچا ڈیلی ان تو جاتی پہلے بلی ٻیٹھے ہن۔ ݙیہدا میکوں فرصت ملے، ساݙا کم ہے چاہ پیوݨ۔ چاچا توں میں 50 روپے اڄ ماری ٻیٹھا کہیں کہ چاہ دا پیسے ہن۔ جی۔ واہ بھائی واہ۔ تسلہ ہے۔ ہاں سائیں۔ کیا حال ہے؟ ٹھیک ہو، خوش ہو، خیریت ہے؟ کیڑھا مارکا؟ مارکا جیڑھا ݙیہدا پئے اوہا۔ اچھا، اچھا۔ Viewer, viewer. اچھا سئیں، اختر خان۔ ہاں جی ادا۔ کوئی سلام جمال خان کوں۔ وعلیکم السلام۔ بھائی جمال ہی کوں کوئی سنیہے ݙیوݨے ہن۔ ہاں، ݙینے۔ چلو ٹھیک ہے، مارکا اجازت گھندے پئے ہیں۔ اللہ حافظ۔